او تے نسلاں نال جیں نیکی کری، تے الٹیاں چالاں چلدے۔ او تے نسلاں نال جیں نیکی کری۔ او فرمایا، الٹیاں چالاں چلدے۔ مرید آکھا، چنڳے بندے کوں ݙیوݨا چاہیدے۔ اوندی نگاہ دے وچ اپݨے پیر توں وقت کے کوئی ڄݨا تاں ہئی کوئی نہ۔ ہیں، جیویں صحابی کوں اپݨی نبی توں ودھ کے کوئی، ہک امتی کوں نبی توں ودھ کے کوئی شے نہیں ݙسدی، تے ایویں مرید ہے کہ مرید کوں وی اپݨے پیر توں ودھ کے کوئی ڄݨا نہیں ݙسدا۔ اوں آکھیا، کیوں نہ حضرت جنید بغدادی رحمۃ اللہ طرف پرندہ ݙتا ونڄے۔ پرندہ چاہے اس دے پنجرے دے وچ ڈھک کے تے جنید بغدادی دی بارگاہ وچ پہنچا۔ آپ نے فرمایا، اے میرے پیر مرشد، میکوں اے پرندہ ملݨ آیا، آپ قسم دا پرندہ ہے۔ میرا دل کریندے جناب دنیا دے وچ جیڑھا چنڳا ہووے، او ڄݨے کوں ݙیوݨا چاہندا، میری نگاہ دے وچ تہاݙے توں ودھ کے کوئی چنڳا ڄݨا کوئی نہیں۔ میں پرندہ تہاکوں ݙیوݨا چاہندا۔ لیکن ہکا ڳالھ ہے میرے پیر مرشد، میری وصیت ہے، ایݙا چنڳا پرندہ ہے۔ اوئے بادشاہ کوں ضرورت ہوندے، اڄ میں ویچ ݙیواں تاں ایندی بڑی بے بہا قیمت مل ویسی، لیکن میں چاہندا تساں اپݨے کول رکھو تے لوگ آون تے ریکن تے پچھن، او جݙاں تہاݙے کول پچھسن، اے پرندہ کتھوں رکھے، تساں تاں اوویں وی اصلاں آلے لوگ ہو، تساں اے ضرور آکھسو، اے میرے پیارے مرید میکوں عطا کیتا ہے۔ توجہ ہے نا؟ فرمایا، میں پرندہ ݙے کے، فرمایا، واپس آیا۔ اور کجھ عرصے بعد خیال آیا، ونڄاں تاں سہی اپݨے پیر و مرشد کول، او پرندے دا وی پتہ کر آساں تے اپݨے پیر و مرشد کوں وی مل آساں۔ توجہ ہے؟ فرمایا، میں اپݨے پیر کول ڳیا تے جݙاں پیر دی بارگاہ دے وچ پہنچا، میں حجرے دے وچ ݙٹھا، اوئے میرے نبی دے غلامو، اوئے پنجرا تاں کھڑے، اندر طوطا تے او پرندہ کوئی نہیں۔ پنجرا موجود ہے پر طوطا یا او جیڑھا پرندہ ہے، نایاب قسم دا، او کوئی نہیں۔ او مرید دے زمین پیراں تلوں نکل ڳئی ہے۔ آہدے، او میرے پیرا، بلکہ بڑی محبت دے نال پرندہ گھن کے آیا ہاویں، او پرندہ کݙے ڳیا ہے؟ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ نے فرمایا، اساں فقیر لوگ ہیں، اساں تاں اُݙا چھوڑے سے۔ اساں اوئے اساں اُݙا چھوڑے تے۔ حضرت پیر جنید بغدادی دی ڳالھ سݨ کے مرید دے چھکے چھٹ ڳئے، پریشان تھی ڳئے۔ اے او پرندہ ای ویچاں ہا تاں بڑی نایاب قیمت ملے ہا، لیکن میرے پیر و مرشد اس کوں ہک عام پرندہ سمجھ کے اُݙا چھوڑے۔ فقیر کوں کہیں دولت تے زر دی ضرورت نہیں ہوندی۔ آپ نے فرمایا، او میرا مرید آ، او ہک دیہاڑ پرندے دے میری میں نظر پئی ہے۔ تے اس میرے نال اکھیاں دے وچ اکھیاں ملا کے میرے نال ڳالھ کیتی ہے۔ ڳالھ کیڑھی کیتی ہے؟ آہدے، او جنید آ، توں تاں اپݨیاں نسلاں دے نال ٻیٹھے تھیا، توں اپݨی جنس دے نال ٻہہ کے مزے نال ڳالھیں کریندا ٻیٹھے۔ تیرے نال انسان آ کے ٻہندن، تیرے نال مرید آ کے ٻہندن، تیرے محلے والے آ کے تیرے نال ٻہندن۔ اوئے توں انہاں دے نال ڳالھیاں کریندے۔ میں آزاد ہوواں، میں وی اپݨیاں دے نال ڳالھیں تے باتاں کراں۔ اوندی اے ڳالھ میرے دل تے لڳی ہے۔ اوئے میرے نبی دا غلام آ۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ فرمایا، جݙاں اوں اے ڳالھ کیتی ہے، میکوں اوندے تے رحم آ ڳئے، میں اوکوں چھوڑ ݙتا ہے۔ حضرت جنید بغدادی فرمایا، میرا مرید آ، میں اوکوں چھوڑیا ضرور نہیں۔ جݙاں او پرندہ وی پنجرے دے وچوں نکلے، میکوں سبق ݙے ڳئے، میری زندگی میکوں یاد ݙیوا ڳئے۔ آپ نے فرمایا، ایݙی ڳالھ، کیڑھی ڳالھ یاد ݙیوا ڳئے؟ آپ نے فرمایا، میرا مرید آ، میکوں سبق پڑھݨ واسطے کتاباں دی ضرورت ہوندی ہے۔ میں وݙے وݙے لوکاں کول ٻہہ کے کتاباں پڑھݨا پوندے، میکوں نبی دا فرمان تے خدا دا قرآن پڑھݨا پوندے، لیکن میرا ہک سبق بھلا ودا ہئی، او بھلا ہویا سبق میکوں او پرندہ یاد ݙیوا کے ڳئے۔ حضرت مولانا روم رحمۃ اللہ فرمائندن، پرندہ ٻیٹھا، اپݨے پنجرے توں نکل کے ذرا دیوار تے ٻیٹھے۔ اوں آکھے، جنید آ، تیں چنڳا کیتے میکوں چھوڑ ݙتا ای۔ تیکوں پتہ ہے میں چند لمحے واسطے تیرے پنجرے دے وچ کیویں قید تھی ڳیاں۔ اصل وجہ اے ہے، میں اوں رب کوں چند لمحیاں واسطے بھلا ݙتا ہمی۔ او رب نے میکوں اے سزا ݙتی ہے، میں پنجرے دے وچ قید ہو ڳیا۔ حضرت مولانا رحمت اللہ، مولانا روم رحمت اللہ فرمایا، او لوگو، ݙیکھو تاں سہی، ہک پرندہ تھی کے جیندے کول قیامت آلے سوال و جواب وی نہیں تھیوݨے، ہک پرندہ تھی کے او چند لمحے واسطے خدا کوں بھلا ݙیوے، رب اے سزا ݙیندے کہ پرندے کوں پنجرے دے وچ بند کرا چھوڑیندے۔ ہک انسان پتہ نہیں کتنی دفعہ خدا کوں بھل ویندے، نبی دا غلام آ، جݙاں تکلیف آندی اے، میکوں رب دے کنوں تکلیف آئی ہے، اے نہیں ݙیہدا، میں صبح توں گھن کے شام تک خدا دے نافرمانیاں کریندا۔ توجہ ہے؟ حضرت جنید بغدادی رحمۃ اللہ فرمایا، ساکوں سبق ݙے ڳئے، ساݙی بھلی زندگی ساکوں یاد ݙیوا ڳئے۔ حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام دا چرواہا ہئی، ٻکریاں چریندا ہئی، ٻکریاں کھڑا چریندے تے اچانک ہک بھیڑیا آیا۔ اوں آکھیا، سئیں، چرواہے کوں آکھا، ٻکری والے کوں آکھا، آجڑی کوں آکھیا، اے ہک ٻکری تاں ݙیویں ہا چا۔ اوں آکھیا، ٻکریاں میݙیاں اپݨیاں ہوون تاں ݙاڈھا ݙیواں ہا۔ اے جیڑھے جانور ہوندے نے، چنڳے لوکاں نال ڳالھیں کریندن۔ اے روایات ملدن، ڈھیراں اے جو روایات ملدن۔ اس آکھیا، سئیں، ٻکری تک ݙیو چا۔ آپ نے فرمایا، ٻکری اپݨی ہووے، ݙاڈھی ݙیواں۔ تے فرمایا، کیندی ہن؟ حضرت سلیمان علیہ السلام دے ٻکرے ہن، انہاں توں، انہاں دے ٻکرے ہن، او ݙیون چا تاں ساݙی طرفوں تاں اجازت۔ آپ نے فرمایا، او جیڑھا بھیڑیا ہئی نا، بھیڑیا آکھݨ لڳے، وت ایویں اجازت منگوں چا تاں مل ویسی؟ آپ نے فرمایا، ہاں۔ او آکھے، اجازت منگݨ واسطے وت کون ویسی؟ فرمایا، توں ونڄ، اجازت منگ آ، میں تیرے ٻکریاں دی رکھوالی کریساں۔ او آکھے، ہائے، اے کیویں تھی سڳدے، میݙے ٻکریاں توں؟ آپ نے فرمایا، اساں جانور ضرور ہیں، پر بددیانت کوئی نہیں۔ ہائے ہائے، سبق ݙتا۔ فرمایا، جانور ضرور ہیں، لیکن خدا نے اتنا عقل ݙتے، جیڑھا تیرے نال وعدہ کریسوں، وعدہ خلافی نہ کریسوں۔ اساں تانوں فون کرے نا سر، کتھاں ہیوے، ودا ٻیا لڳے، پر میں راٹھے پہنچ ڳیا۔ ہاں جی، ساکوں نہیں لڳدا اساں وعدہ خلافی۔ اے کل توں آویں پیسے ݙے چھوڑیساں، پرسوں آویں پیسے ݙے چھوڑاں۔ او نبی دا غلام آ، لجپال کریم نے فرمایا، جیڑھا بندہ کہیں مسلمان دے نال دھوکا کرے، فریب کرے، فرمایا، من غش فلیس منا، جیڑھا ساݙے مسلمان کوں دھوکا ݙیوے، او میں محمد دے طریقے دے اتے کوئی نہیں۔ قیامت دا ݙینہہ ہوسی، او سارے انسان جمع ہوسن، جیڑھا ساݙی شریعت کوں کڈھ کریندا رہیا ہوسی، میں محمد کوں اپݨے سینے دے نال کوئی نہ لیساں۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ فرمایا، ٻکری دی اجازت منگوا ݙینا تے کھا چھوڑے۔ حضرت سلیمان علیہ السلام کول ڳیا تے مسئلہ پچھݨا ہئی، اوں فقیر چرواہے مسئلہ پچھ کے تے فرمایا، بھئی بھیڑیا آیا کھڑے، ٻکری منگدا کھڑے، اجازت ہووے ݙے چھوڑاں۔ آپ نے فرمایا، ٹھیک ہے، ݙے چھوڑو۔ واپس آجڑی آیا تے ݙٹھس تے اوویں ݙٹھا، ساریاں ٻکریاں کھڑیاں۔ او جیڑھا بھیڑیا تے بگاڑ، او ٻکریاں دی، آجڑیاں ٻکریاں دی، او حفاظت واسطے مامور کر کے ڳیا ہے، اوویں کھڑے تھیا۔ آپ نے فرمایا، سارے وعدہ خلافی نہیں کیتی، جیڑھی دل کریندی ٻکری چا گھن۔ تیری جیڑھا دل کرے، ٻکریاں دے وچوں ہک ٻکری کوں چا گھن۔ اللہ اکبر کبیرا۔ اور ٻکریاں دی جیڑھی اجازت ملی ہے، او چاہیدا تے آئی جیڑھی گوشت والی ٻکری ہووے ہا، چنڳی موٹی تے تازی ٻکری ہووے ہا، اونکوں ہتھ ماریا بھیڑیا، لیکن ہک نحیف تے کمزور جئی ٻکری دے اتے ہتھ مارس، چنبا مارس، چنبا مار کے اوندا ڳاٹا گھٹ کے اونکوں مار سٹے تے اس کوں کھاوݨ لڳا ہے۔ آجڑی حیران تھی ڳیا، آکھے واہ، بھیڑا اجازت ملی ہاوی، کوئی چنڳی ٻکری کوں ہتھ مارے ہا، کوئی چنڳی ٻکری کوں، ہے، اڄ دا موقع ہاوی۔ ذری جیاں اڄ ساݙے کہیں مسلمان کول تھوڑی جئی دولت آ ونڄے نا، وقت دا فرعون بݨ ویندے ہیں۔ کہیں مسلمان کول تھوڑی جئی روٹی چوکھی آ ونڄے تاں نکڑے بندے کوں پچھدا ہی نہیں کہ اے کون ہے۔ جے تھوڑی جئی روٹی چوکھی مل پوے تاں وت جیڑھا مزدور مزدوری کرݨ آندے، او یار تیں اے کم نہیں کیتا تے او کم نہیں کیتا۔ ہیں، لیبر والے لیبر کر تے گنے سارے چھڑی ڳئے، تریجھا چوتھا مہینے حال تے کل آوے تے کل آوے تے پرسوں آوے تے ترسوں آوے جی۔ نبی دا غلامہ، حضور فرمایا، جیڑھا بندہ ٹال مٹول کرے، کس کرے؟ ٹال مٹول۔ ٹال مٹول دا مطلب ہے پیسہ ہووݨ دے باوجود اوکوں آکھے اڄ نہیں کل، کل نہیں پرسوں، ترسوں۔ نبی دا غلام، حضور فرمائے، او ظالم انسان قیامت رڑی میری بارگاہ دے وچ پہنچسی۔ او ظالم ٹال مٹول کرݨ والا، باوجود الغنیٰ، نبی پاک دا فرمایا، جیڑھا ظالم، جیڑھا بندہ مال دولت ہوݨ دے باوجود ٹال مٹول کرے رہندا، او تاں قیامت دے ݙینہہ آسی تے خدا اوندے کول پچھسی، او ظالم انسان ہے۔ اوندے کول پچھا ویسی، کیوں؟ کیونکہ جیڑھے مزدور دی مزدوری ݙیوݨی ہے، او اوندی پسینہ سکݨ توں پہلے ݙیوݨی ہے۔ ڳل توجہ نال سݨیے۔ آکھے ٻکری کوں ہتھ مارݨا ہئی، چنڳی ٻکری کوں ہتھ ماریا۔ اوں آکھے میں ٻکریاں چݨ چݨ کے کھاواں ہا، میݙی مرضی ہئی، تیں وی اجازت نہیں ݙتی، لیکن ایں ٻکری دا شودی دا قصور ہے، اس کنوں چائی نہیں۔ اللہ اکبر، کیڑھا قصور ہے؟ اللہ اکبر، آہدے ٻکری چائی وی، اے نحیف تے کمزور ہئی، ایں ٻکری کوں اس کنوں ہتھ مارے وی، ایندی وجہ اے ہئی، اللہ دی طرفوں میکوں ایں ٻکری دے اتے اللہ نے میکوں مسلط کیتا ہے، میکوں طاقت ݙتی، اللہ نے میکوں حکم ݙتا ہے، اے بھیڑیا، ٻکری چاوݨی ہے، نحیف چاویں، وجہ کہ اس ڳالھوں تے میرے ذکر توں غافل تھئی ودی ہے۔ جݙاں ذکر توں غافل تھی ڳئی ہے، اوکوں سزا ملݨی چاہیدی ہے۔ میرے ذکر توں غافل تھی ڳئی ہے، ہݨ ایکوں سزا اے ݙیوݨی ہے کہ توں ایندے تے خود مسلط تھی ونڄ۔ توجہ ہے؟ نبی دا غلام، اللہ دے محبوب علیہ الصلوٰۃ والسلام دے، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام پچھا اللہ کول، ربا، ݙس تاں سہی، کݙاں ناراض ہوندے، کݙاں راضی ہوندے؟ کیویں پتہ لڳسی توں راضی ہیں، کیویں پتہ لڳسی ناراض ہیں؟ اللہ نے فرمایا، میرے ݙو نشانیاں، جݙے میں راضی ہونداں تے میں ناراض ہونداں۔ پتہ لڳ ویسی، ݙو نشانیاں جݙے ظاہر تھی ونڄن نا، ولا سمجھ گھنے میں ناراض ہاں۔ اللہ اکبر۔ فرمایا، یا اللہ، کیڑھی نشانی ہے؟ فرمایا، اوں ویلے میں ناراض ہوندا ہاں، جیڑھے ویلے تہاݙے اتے ظالم حکمران مسلط تھی ونڄن، تہاݙے تے ظلم و تشدد تھیوݨ لڳ ونڄے، اے نہ آکھے حکمران ظالم تھی ڳئن، بلکہ اے آکھے کہ میرے دل دے اندر نیکی کتنی ہے تے برائی کتنی ہے۔ میں خود اپݨا خود حساب کراں کہ میں کتنے پاݨی چ کھڑاں، میں خدا کوں ناراض کیتی کھڑاں، اللہ نے میرے اتے اس طرح دے حکمران مسلط کر چھوڑے۔ سمجھ آئی اے؟ بھیڑیا ایویں مسلط نہیں تھیا ہے، ساݙے اتے ایویں مسلط کوئی وی نہیں تھی سڳدا۔ اساں اپݨے گریباناں اچ جھاکوں، اساں کیڑھے اچ کھڑے ہیں۔ ٹیچر آکھیا، ٻال کوں بھیڄ، ٻال کوں آکھا بھئی ایویں ہے، فجر کوں آویں تے فلاݨی شے the face گھدی آویں 10 روپے۔ کتنے؟ 10 روپے فیس ہے۔ اوکے، ٹھیک ہے استاد جی، گھدی آساں 10 روپے فیس۔ او گھر ڳئے نا، ماں کوں آکھیس، اماں 15 روپے میکوں استاد فیس دے آکھے۔ او آکھے، ٹھیک ہے ٻچڑا، تیݙا پیو راتی ولسی، اوکوں آپ منگ گھنساں۔ او جیڑھے راتی اوندا گھر والا ولا تے اوں آکھے، جیویں ہوندے ایویں ہے، تیݙے پتر the face ݙیوݨی ہے تے 20 روپے فیس ݙیوݨی ہے۔ توجہ ہے؟ کرپشن تاں اتھوں شروع تھئی ہے نا۔ نکڑے ٻال کوں 10 روپے دا آکھیا، اوں 15 دا، اوں اڳوں 20 دا آکھیا۔ تے اتھوں جیڑھی ساری گراوٹ دا شکار اساں اتھوں تھی ڳئے۔ خود ݙیکھو، اللہ دا قرآن ہے، قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم۔ اللہ ہݨ وی قادر ہے تہاݙے توں اتوں عذاب بھیڄے یا تلوں عذاب بھیڄے۔ اللہ ہݨ وی قادر ہے۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی قوم کوں اللہ نے فرمایا، ہفتے آلی شکار نہ کرے۔ انہاں آکھیا، ٹھیک ہے، کوئی ڳل نہیں، شکار نہ کریسوں پئے۔ انہاں شکار نہ کیتا۔ شکار، ہݨ توجہ کریں، انہاں شکار نہ کیتا، لیکن وݙے وݙے ڈھورے مارے چا، نہر وچ جیڑھا پاݨی نکلدا ہے، ڈھورے وچ ویندا ہے، سارے دے ہفتے دا جیڑھا شکار ہوندا ہے، او مچھلیاں او ڈھورے وچ کٹھیاں تھی۔ شکار نہ کریندے، لیکن خدا دی نافرمانی ہوئے کھڑی ہے۔ خدا نے وت او عذاب بھیڄے، کہیں ویلے انہاں دے گھراں چوں مینڈک نکلدے ہن تے خون نکلدا ہے، کہیں ویلے ݙڈیاں نکلدے ہن تے کہیں ویلے رنڈ نکلدے ہن۔ الغرض اللہ دا قرآن دے، وَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالضَّفَادِعَ، اساں طرح طرح دے اتے انہاں دے اتے عذاب بھیڄے۔ ݙوجھا رب تعالیٰ کول پچھا ڳیا، یا اللہ، وت ناراضگی دی ݙوجھی نشانی۔ فرمایا، میں اوں ویلے ناراض ہونداں جیلے بے موسمیاں بارشاں آوݨ لڳ ونڄن۔ توجہ ہے؟ بے موسمی بارشاں ایویں نہیں آندیاں پیاں، ساکوں ایندے اتے استغفار۔ حضرت نوح علیہ الصلوٰۃ والسلام دی قوم دے اتے قحط آ ڳیا، تکلیف آ ڳئی، بیماری آ ڳئی۔ آپ نے اپݨی قوم کوں اے نہیں آکھا، بھڄو تے دھرکو تے اے کم کرے، تے آپ نے فرمایا، کٹھے تھی ونڄو سارے۔ کٹھے تھی ڳئے تے فرمایا، اللہ کوں استغفار کرو۔ کیسی کرو؟ استغفار کرو، استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ اللہ تبارک و تعالیٰ دے محبوب دے غلامو، جیلے انہاں نے استغفار پڑھیا تے اللہ تعالیٰ نے بارش عطا فرما چھوڑی۔ ساݙے اتے جیڑھا عذاب تکلیف آئی کھڑی ہے، ساکوں وی اجتماعی استغفار کرݨا چاہیدے، خدا دی بارگاہ دے وچ استغفار کرݨا چاہیدے۔ استغفار پڑھ کریسوں، اللہ کول معافی منگسوں، اجتماعی گناہ تھی ڳئے، جیڑھی وجہ توں اللہ تعالیٰ ساݙے توں ناراض کھڑے۔ اے راضی توں ہووݨ دی علامت نہیں، اے نشانی حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام ساکوں 500 سال قبل مسیح ݙس ݙتی، 500 سال حضور توں پہلے، یعنی اڄ توں 2000 سال پہلے حضرت موسیٰ علیہ السلام تیرے تے میرا مسئلہ اللہ دی ناراضگی اور راضی دا حل کر چھوڑا۔ توجہ ہے؟ ہک ڳل مسئلہ پچھلے جمعے دے تے چھوڑ کے ڳیا ہمی، اوں مسئلے کوں ولا ݙساں چا تہاکوں۔ حضرت نبی پاک علیہ الصلوٰۃ والسلام معراج دی رات حضرت ہک جاہ توں لنگھے سرخ ٹیلے توں، تے حضرت جبریل کول پچھا، جبریل، اے کیڑھی جاہ ہے؟ فرمایا، یا رسول اللہ، اے او عورت ہے جیڑھی فرعون دی بیوی دی، فرعون دی دھی دیاں کنگھی ݙیندی ہے، اے اوندی جاہ ہے۔ ایں جاہ توں جیڑھی خوشبو پئی آندی پئی ہے، اے ایویں نہیں آندی پئی، اے فرعون دی دھی کوں کنگھی ݙیوݨ والی عورت دی قربانی دی جاہ ہے۔ اے راکھ ہے۔ او راکھ کیویں بݨی ہے؟ حضرت نبی پاک علیہ الصلوٰۃ والسلام ساری کہاݨی سݨی حضرت جبرائیل کوں۔ حضرت جبریل فرمایا، یا رسول اللہ، ہک دفعہ ایویں تھیا کہ فرعون دی بیٹی جیڑھی ہے نا، او کنگھی ݙیویندی ٻیٹھی تے کنگھی جیڑھی ݙیوݨ والی ہے نا، او اللہ کوں منݨ والی ہے، اللہ کوں منݨ والی۔ او کنگھی ݙیوݨ لڳی تے اوندے ہتھ وچ کنگھی ڈھٹھی، جیڑھے کنگھی ڈھٹھی تے اوں ایں نہ آکھیا مر ونڄے تے فلاݨا تے ڈھمکاݨا، اوں آکھیا بسم اللہ۔ کیا آکھیس؟ بسم اللہ۔ جیڑھے بسم اللہ پڑھیس، اوں آکھیا، أوغير أبي، میرے پیو توں علاوہ کوئی خدا ہے؟ کیونکہ فرعون خدا اپݨے آپ کوں آہدا ہے، فرعون توں علاوہ وی کوئی خدا ہے؟ اوں آکھیا، او میرا خدا ہے جیڑھا تیرے پیو دا وی خدا ہے، جیڑھا میرا وی خدا ہے۔ توجہ ہے؟ آپ نے فرمایا، اچھا، میرا خدا ہے او جیڑھا تیرے پیو دا وی خدا۔ تے توجہ کر کے بات۔ اوں آکھیا، اچھا، میرے پیو توں علاوہ کوئی خدا ہے؟ اوں آکھیا، جی ہاں۔ ونڄ کے اپݨے پیو کوں ݙسیس، فرعون کوں۔ آہدی ہے، بابا، میرے جیڑھی کنگھی ݙیندی ہے نا میکوں جیڑھی عورت، او کنگھی ݙیوݨ والی عورت تیرے علاوہ کہیں ٻئے خدا کوں خدا منی ودی ہے۔ ٻئے کہیں خدا کوں خدا منی ودی وی، او تاں ساݙے گھر وچ رہندی ہے، روٹی ساݙی کھاندی ہے، پاݨی ساݙا پیندی ہے، نوکری ساݙی کریندی ہے، لیکن او خدا کہیں ٻئے کوں منیندی ہو۔ کہ ایویں ڳالھ ہے؟ تو سݙایا ڳیا، اس عورت کوں سݙایا ڳیا اور اوندے ٻچے ہن، انہاں کوں وی سݙایا ڳیا۔ حضرت آسیہ جیڑھی فرعون دی بیوی، اوندے کول پچھا ڳیا نا، بھئی توں ایمان کیویں گھن آئی؟ اوں آکھیا، میرے ایمان دی نہ پچھو، اوندے کول پچھو جیڑھی فرعون دی دھی کوں کنگھی ݙیندی ہے، میں اونکوں ݙیکھ کے ایمان گھن کے آئی ہاں۔ میرے اپݨے ایمان دی کوئی وقعت نہیں، تساں او ݙیکھو، میں فرعون دی بیوی ٹھیک ہے، جیڑھی فرعون دے عذاب وچ مبتلا تھیوݨ توں باوجود او خدا کوں نہیں چھوڑا، خدا دے نبی موسیٰ کوں وی نہیں چھوڑا، میں اونکوں ݙیکھ کے میں ایمان خدا دے اتے گھن کے آئی ہاں۔ اچھا، اونکوں سݙایا ڳیا دربار دے وچ تے کڑھا گرم کیتے ڳئے، نبی دا غلام آ، وݙے وݙے تیل دے کڑھا گرم تھی ڳئے۔ جیڑھا کڑھا گرم تھی ڳئے، او اس عورت کوں سݙایا ڳیا، اوندے ٻچے وی کھڑے ہن، تے دو ٻچے ہن تے ہک چھوٹا ٻچہ ہے، ترائے ٻچے ہن۔ اوئے نبی دا غلام آ، اس عورت کوں سامݨے کھڑا کے فرعون آکھیا، میرے علاوہ کہیں کوں خدا منیندی؟ اوں آکھیا، میں اونکوں منیندی ہاں جیڑھا تیرا وی خدا ہے، میرا وی خدا ہے، ساری خلقت دا خدا ہے۔ میں اونکوں منیندی ہاں۔ جرات تے بہادری ݙیکھ کے نبی دا غلام آ۔ اوئے عشق دیاں محبتاں تے، اے عشق کݙاں پیدا تھیندن، کیویں پیدا تھیندن؟ او آکھݨ لڳی عورت، میں اوں خدا کوں منیندی ہاں جیڑھا ساریاں دا خدا ہے۔ اچھا، جی ہاں۔ اوں آکھیا، اے ٻچے ݙٹھے نی، اے سارے ٻچے قتل کر چھوڑیسیں، ختم کر۔ اوں آکھیا، سارے ٻچے قتل کر چھوڑ، میرے ساریاں جدیاں پشتیاں ختم کر ݙے، لیکن میں اوں خدا دا کلمہ نہ چھوڑیساں، نہ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں چھوڑیساں۔ ہک ٻچے کوں پکڑیساں، پکڑ کے کھولدے، نبی دا غلام آ، کھولدے کڑاہ دے وچ سٹیس، اوندی بوٹی بوٹی تھی ڳئی، او بھنی ڳئی۔ اللہ اکبر۔ تھوڑی دیر توں بعد ٻئے کوں پکڑ کے سٹیس۔ آخری ویلے اوندا ہک معصوم ٻچہ ہئی جیڑھا کھیر پیندا ہئی۔ او جیڑھی عورت ہئی، او آکھے، فرعون آ، ہکا منت لا، مارݨا تاں تیں اوویں، لیکن مار سہی، لیکن کہیں جھوٹ دا مار۔ آکھے، او کیویں؟ آکھے، مارݨا چاہندیں، ساکوں کٹھا سارے کوں سٹ گھت، ساݙے ہݙیاں وی کٹھے چا کے کہیں سرخ ٹیلے دے اتے سٹ ݙیویں، کہیں ریت دے اتے سٹ ݙیویں۔ او نبی دا غلام آ، او جݙاں چھوٹے ٻچے کوں پکڑݨ لڳے، اللہ او چھوٹے ٻچے کوں زبان عطا کیتی ہے، گویائی عطا کیتی ہے، او ٻولݨ تھی ڳئے۔ اوں آکھے، اماں، اے فرعون نہ میکوں چھڑیسی ہا، نہ تیکوں چھڑیسی ہا، لیکن اے موت ساݙی ضرور ہے، اے عذاب تکلیف چند لمحیاں واسطے، لیکن ہکا یاد ڳالھ رکھیں، اگر اڄ اللہ کوں اساں چھوڑ ݙیسوں، قیامت رڑی چھوٹا معصوم بچہ ہے، چھاتی دے نال لڳ کے اپݨا کھیر پیندے۔ تیرے تے میرے اتے او وقت نہیں آیا، او ویلا نہیں آیا کہ اولاد پیش کرݨی پوے دین واسطے، لیکن نبی دا غلاما، پنج وقت دی نماز ساݙے اتے اللہ نے فرض کیتی، اوکوں پڑھ۔ او جݙاں عورت اڳے بچڑا، جے تیرا اے جذبہ ہے، تاں ولا میرا تیرے کول وی زیادہ جذبہ ہے۔ اے عشق دیاں اڳاں نہیں لایاں جاندیاں، لڳ جاݨ فیر نہیں بجھایاں جاندیاں۔ عشق دیاں اڳاں نہیں لایاں جاندیاں، لڳ جاݨ فیر نہیں بجھایاں جاندیاں۔ او آکھیا، میرے محبوب دا غلاما، اوئے بچہ جان ݙے ݙے۔ ہک ول فریاد کیتی، فرمایا، ایں بچے کوں میرے اکھیاں دے سامݨے قتل نہ کریں، ایکوں میرے سامݨے کڑاہ دے وچ نہ سٹیں، پہلے ماں دا ٹکڑے ٹکڑے کر کے سٹ جوڑ۔ توں آکھیں، ول وی اساں تیݙا کلمہ نہ پڑھسوں، کلمہ اوں خدا دا پڑھسوں، جیڑھا موسیٰ دا وی خدا ہے، تیݙا وی خدا ہے۔ آخری ویلے تک اس عورت نے اس دے سامݨے اس دے بچے کوں قتل کر کے کڑاہ دے وچ سٹ ݙتا۔ کھول تے کڑاہ دے وچ سٹا ڳیا۔ اس عورت کوں سٹا ڳیا۔ جیڑھے عورت کوں سٹݨ لڳے نا، آخری ویلے اس عورت کوں پچھا ڳیا، ول توں موسیٰ دا کلمہ چھوڑ ݙے، اپݨے خدا کوں چھوڑ ݙے، میݙا کلمہ پڑھ۔ نعوذ باللہ، فرعون آکھا، میرے اتے ایمان گھن آ، میں نعوذ باللہ، میکوں خدا من۔ او آکھے، خدا او ہے جیندا میں منی ٻیٹھی ہاں۔ آخری میں میری جند ونڄے تے جند۔ حضرت وارث شاہ رحمت اللہ تعالیٰ نے فرمایا، جے کر یار دے ناں دی ملے سولی، تے سینے لا لئیے، پچھے ہٹیے نہ۔ جے کر یار دے نام دا ملے طعنہ، او جھولی پا لئیے، پچھے ہٹیے نہ۔ اس عورت کوں کڑاہ وچ سٹݨ توں بعد اوندی جیڑھی راکھ ہئی، جیڑھی ہݙیاں ہئی، اس کوں جیڑھے ٹیلے دے اتے سٹا ڳیا، جیڑھے ریت دے ٹبے دے اتے سٹا، اس ٹبے دے وچوں جیڑھی خوشبو آندی ہئی، او نبی پاک علیہ الصلوٰۃ والسلام معراج دی رات اس خوشبو کوں سنگھیا تے فرمایا، جنت دی خوشبو کتھوں آندی پئی؟ تے ݙسا ڳیا کہ فرعون دی بیٹی دی کنجی کرݨ والی اس باندی دی، اوندی جسم دی تے اوندی اولاد دی جسم دی خاک دی خوشبو ہے۔ اللہ رب ذوالجلال عمل دی